الحديث الثاني والعشرون عن أبي عبد الله جابر بن عبد الله الأنصاري رضي الله عنهما أن رجلا سأل رسول الله صلى الله عليه وسلم فقال: أرأيت إذا صليت المكتوبات وصمت رمضان وأحللت الحلال وحرمت الحرام ولم أزد على ذلك شيئا أأدخل الجنة؟ قال: نعم. رواه مسلم. ومعنى حرمت الحرام اجتنبته، ومعنى أحللت الحلال فعلته معتقدا حله. اش جابر کور عبدالله انصاری خود جرازی بتن اد بجد ظلامکی پسیارش پیغمبر خود صلاف لبن کر و گوته اری اگر من نویجت فرض کرن و اس رمضان یه پروژی بوم و من تشت حلال حلال کر و یه حرام حرام کر و تشتکی زیده من نکر اری از دی چما بحشته؟ گوت بله. مسلم ود گوهزت. اف حدیثه جی برسوا پیغمبری صلاف لبن السر پسیارا صحابیه کیوی الدور تشتکی گرنگ او جی ریکا بحشته الدوروی کاری یه بر خدان خو اتدتا بحشته و در روایتک و حدیثه دا یا که هر مسلم ود گوهزت هاتیه که او ظلام پسیار کری نعمان کر قوقل خزاعی بو و د ایتا زانین که او ایک جوان صحابیا بو یتل شر بدر آماده بوین و الشر احد شهید ببو و جحجه کرناوی بو بحشته وی ویا پسیارا کاوسا اج پیغمبری صلاف لبن بکتن بزانتن کانه چره هیا بروی بدتا بحشته وی ادوی پسیارا خدا حلال و حرام و کار دلی و یه لشی همی کم کر و اشکرایه کو اسلام اج چنده در ناکوت. اد پسیارا خدا وی صحابی دو نمونه اج کارت فرض گوتن کرنا هر پنج نویجت فرض اد شوک و روژه کادا کستینا اسلامیه و او پرده یت کفتت نافبر مرووی و کفره دا و یکمین کار روژا قیامت حساباوی دیگل مروویت ایتا کرن و گرتنا روژیت هیوا رمضانه که او جی ایکش پنج ستینت دینمه و اف هر دو فرضن و جبلی وان نویج و روژیت سنت جی هنه بله پسیارا وی صحابی اوه اره اگر مروفک هبت کار فرض بتنه بکت اوه اف چندها ده بته اگر او بشته بحشته و دم پیغمبر صلاف لبن گوتیه بله معنوی اوه درست مروف کار سنت نکت و هرچنده امد بجین درست جی بله کرنا سنتا خیره کامزن اد خدانی و هما بس بيجين اد حديثك قدسي دهاتيا ولا يزال عبدي يتقرب إلي بالنوافل حتى أحبه. يعني عبد من دمينة خبكرنا سنة نزيكي من بكت حتى أز حجوي بكم. و أو مروفي پشت داتا كرنا سنة أو خير كامزن أجد دست خو ادكت. و پشتی اینانا دو نمونه یه نویجه و روژیه السرکرنا کار فرض اوی صحابی دو قاعده گشتی جی اینان و گوت اگر من تشت حلال حلال کر و یه حرام حرام کر. یعنی اگر من باوری پی اینا و تشت حلال نه فرض تیرا مرووی هیا باوری اب حلالی وی بینت و اگر خو نکد جی. بله تشت حرام ادویت مروف باوری بینتن کو او یه حرامه و خونزیک جی نکد. و جتشتت آشکرای د شریعت اسلام دا کو حلال کرن و حرام کرن حقکش حقت خوده. و جبلی خوده کسی حق نینه تشتکی حلال بکت یان حرام بکت. و هر کسی که وی حقی بده خو یان باوری نینتن کو او حق خوده ده کافر بد. مفاید حدیثه ایک اجوه حدیثه جی وکی یا بوری آشکرات بد کو صحابیت پیغمبری صلاف لبن گلکت حریص بون وی تشتی بزانن یه مفایوان تدا هی. لو گلک جاروان پسیارا تشت خیرا دینوان تدا هی بخوش پیغمبری صلاف لبن ادکر. دو و حدیث هندت گهینت کو کرنا کارت واجب و باوری اینان و پیگیری حلالی و حرامی ریکا چونا بحشته. سه و جت ایتا زانین کو درسته بو مروفی کارت فرض بتنه بجه بینت و سنتا نکت. Her çende kirina sunneta xêreka mezin tê de heye jî.